ءِ دمگ تربت سول اسپتال ءَ مرچی وال پینٹنگ بوگ ءَ انت۔ اے وال پینٹنگ چی ءِ درگت ءَ انت؟ ادے ہما نودربراں کہ بہر زرتگ، ما آیاں جست کنیں، آ وتی آرٹ ءِ ذریعہ ءَ مھلوک ءَ را چے سرپدی دیگ لوٹاں، یا آیانی ہیال ءُ لیکہاں دلگوش کنیں۔ منی نام فوزیہ عبدالصمد ایں اور منی پارٹنر پرویز ایں اور ما شاہینہ شاہین گروپ ءِ طرفا چہ اتکگاں اور ما اینٹی مائیکروبیل ریزسٹنس ءِ حوالہ ءَ مرچی یک پروگرامے کنڈکٹ کنگ بوتا اور آئی ءِ توکا بزاں ما ہمیچو زیادہ کہ میڈیسن وت سیلف میڈیکیشن کہ کناں، ہمیچو زیادہ مارا ڈیزیز کاز بیتیں۔ مطلب 2050 انچ چیلنجے کہ ما پیش کنیں کہ اے اینٹی مائیکروبیل ریزسٹنس مئے جسم توکا بڑنت، پدا اے میڈیسن کار نہ کناں، پرچا کہ ہمے بیکٹیریا نی وجہ ما ہمیچو میڈیسن زیادہ وریں، مئے واسطہ نقصان ایں۔ منی نام بسمہ ابوبکر ایں اور ما کیچ گرامر اسٹوڈنٹ ایں۔ ما ادا ہمے چیز آتکگیں کہ ما چوں مطلب زیادہ گولی اینٹی بائیوٹکس استعمال مکنیں، چیا کہ مارا کسانیں سردرد چیزے گی، ما ڈائریکٹ گولی چیز استعمال کنیں، ایشی وجہ چہ مارا اثر انداز کناں۔ مئے بیکٹیریا وغیرہ ہستا، ایشانا مطلب اے پدا زاناں کہ کجام چیز مئے سرا اثر کاں، آ وتی پوریں شکل ءَ آ چیزا چہ چینج کناں۔ مئے مین مقصد ہمیش ایں کہ ما اینٹی بائیوٹکس کم یوز بکنیں تاکہ آ مئے سرا اثر انداز مہ بائیں۔ منی نام ماہین ایں اور ما وتی گروپ ءِ گوما، منی گروپ ءِ توکا ممبرز ہستاں۔ اے ما یونیورسٹی آف تربت ءِ نیمگا چہ اتکگاں اور مرچگی جو ہستے اے ویک ایں، اینٹی مائیکروبیل ویک ایں، چو جن آئی اویئرنیس حسابا کہ اینٹی مائیکروبیل اگاں ما بچاراں، مئے کرا ہما اینٹی مائیکروبیل جن چی آ مائیکروبز آنی گروتھ ختم کنگ واسطہ یوز بیتی، آئین کل کنگ واسطہ یوز بیتی۔ بلے اے اویئرنیس ما ہمے واسطہ کیمپین ما گوشاں یہ ویک ایر کتا کہ ایشی توکا ما مردمانا بگوشاں کہ ما اینٹی مائیکروبیل یوز ءَ کم بکناں۔ مرچی ما ادا مئے ڈرائنگ ءَ چہ ہمے ظاہر بیتیں کہ اینٹی مائیکروبیل یوز ہمیچو زیادہ بیتیں، آئی ءَ پد اینٹی مائیکروبیل ریزسٹنس بنیتیں۔ آئی توکا اینٹی بائیوٹکس ہرچی کینتی، اینٹی فنگل، اینٹی وائرل ہرچی کینتی، وائرس ختم کنگ واسطہ، اگاں ما بیکٹیریا ختم کنگ واسطہ اینٹی بائیوٹکس ورا، اینٹی مائیکروبیل ورنتے، ایشیا چہ مئے باڈی توکا آ جراثیم کہ پریزنٹ آ وائرس بھی، بیکٹیریا بھی، ہرچی بھی، اے نا ریزسٹنس، جین ریزسٹنس بنائینا، اینٹی مائیکروبیل ریزسٹنس جوڑ کننتی۔ آئی وجہ چہ ما ہمیچو بھی اینٹی مائیکروبیل بھی بوراں مئے سرا اثر نہ بیتیں۔ اے علاوہ، ایشی چہ علاوہ ما ادا اے شو کنگا ایں کہ استے ہمینچو کم چہ کم ما گولی وریں مئے واسطہ بہتریں، پرچا کہ بلکہ مئے ہمے توکا مئے امیونٹی استیں، چوناہا اے جراثیمانی واسطہ وت تیار ایں ایشانی واسطہ جنگ کنگے، بلے مارا کسانوکی تپیگی ما ڈائریکٹ ریڈی بیں گولی ورگا۔ بلے اے تو مئے مطلب ما اگاں گولی زیادہ وریں مئے جراثیم زیادہ پاورفل بیان کہ پرچا کہ آ زاناں نوں ما ایشانی گوما جنگ کنگے واسطہ تیار بیان ایں۔ نوں ہمے واسطہ ما اگاں گولی مہ وریں مئے واسطہ بہتریں۔ ما کمو گولی وریں آ جراثیم وت کشت کننت۔ ایشی ڈیفائن ہمیش انت کہ اے یک دلے، یک اے ڈرپے یا تھرمومیٹر، یا ایشی ڈیفائن ہمیش انت کہ زندگی ایں اور آ تی ڈٹکن آ دلیں، مطلب ما اے دل کہ اے دھڑکن مبا مردم زندگی ختم باں۔ اور اے ڈرپ و سوچنانی اور ڈاکٹرانی مطابق ما اے کاراں وت دل ءَ بکناں، گڑا مارا باز باز مطلب نقصانانی شکار باں۔ عدنان نثار انت و ما ملک آباد جاہ مننداں۔ و مئے آرٹ ءِ بنیادی مقصد ہمیش انت کہ ما اے چیز ایکسپلین بکنیں کہ آؤکیں وہدا مطلب 2050 یا 60 ءَ یک انچیں نوبتے، یک انچیں حالتے کئیت کہ ما اے ویکسین کہ ٹیبلٹ ہرچی استعمال کنگا ایں، ایشانی اثرات ختم باں و مئے سرا وائرسز ہرچی ہستاں، ایشانی حکومتی فیلی۔ مطلب یک انچیں نوبتے کئیت کہ مارا ایشانی افیکٹ ءَ چہ کس بچارینت کت نہ کن و ما پہ نامی شاہین، مئے گروپ ءِ توکا چار ممبر آں۔ اول سرا ما سر جیئند ءَ تھینک فل آں کہ مارا اے وڑیں اپورچونیٹی داتگ کہ ما چیزے بنائینتہ و شو کنگا ایں۔ اے چی سیول اسپتال، اسپتال مطلب ہمے میڈیسن ءُ ڈرگس وغیرہ آنی دیما برگ ءِ کارے۔ ایز مرچی وے کمپٹیشن، وے کمپٹیشن AMR ایشی نام انت۔ اے ما امیجنری یک چیزے بنائینتہ، ادا ما بس گوشگ لوٹاں کہ مئے فیوچر ءِ توکا ما سک باز سفر کنیں۔ چیا کہ ما ہرچ کسانی بیماری واسطہ وریں گولی، ہے سک باز مئے واسطہ افیکٹ کنگا آں۔ مارا ڈاکٹر ہا گولیاں پرووائیڈ کننت، مارا ہما کورس دینت کہ 3 ماہی بیتیں یا 6 ماہی بیتیں یا ہفتگی بیتیں یا ماہی بیتیں، ما آیاں پورا نہ کناں، ما بس گوشاں کہ ہفتگی تک ما شر بوتاں، ما گولیاں یلہ دیاں۔ ہوا طاہروں، من چوناہا پینٹنگ ءِ حوالہ ءَ من ہچ کلاسز اٹینڈ نہ کتا، ما وتا چہ ہرچی سکتا، وتا چہ سکتا۔ نوں ما کہ اے تھیم سلیکٹ کتا مرچیگیں پینٹنگ ءِ تہا، آ مارا ہمے تھیم ءَ دیگا ایں کہ ما اینٹی مائیکروبیل سک باز یوز کنگا ہاں نا۔ نوں مئے جسم ءِ تہا مارا انچو ضرورت نہیں، بلے ما چدو گیش ما یوز کنگا ہاں۔ مارا اکنالجمنٹ نیستی، مارا زانت نیستی، ما اے چیز ءِ بارا سرپد نیاں، ما نازانتکاری ءِ توکا ہاں، ما ہمے واسطہ انچو باز اینٹی بائیوٹکس زورگا ہاں۔ منی نام ڈاکٹر جیئند بلوچ، من کنسلٹنٹ مائیکروبیالوجسٹ آں، پبلک ہیلتھ لیبارٹری کیچ، جو کہ کووڈ 19 و ٹی بی ءَ چلائینگ ءَ، چونکہ مئے فیلڈ ایں۔ او نوں اے دراصل گلوبلی پوری ورلڈ وائڈ انوں 18 سے 24 نومبر ءَ سیلیبریٹ کنگ بوگا ایں World Antimicrobial Resistant Awareness Week۔ نوں اے گوشگ بی کہ 2050 ءَ تک انچیں سینیریو جوڑ بی، انچیں یک کنڈیشنے بی کہ ہچ دوا جو استیں کہ اثر بوت نہ کن مائیکرو آرگنزمز آں، پرچا کہ انچو ریزسٹنٹ باں و کمپنیز بھی حیران باں کہ نوں ایشانی اگینسٹ کجام کیمیکل ما یوز بکناں یا کجام ڈرگ یوز بکناں کہ آنا اثر بکنتے۔ نوں اے دراصل یک آگاہی مہمے، اے ہر فرد ہر لوگ ءِ مسئلہ ایں کہ ما وسر وت دوا وراں یا وسر وت گونڈیں گونڈیں چیزاں ما ڈاکٹرانی کرا رواں یا ناسرپدیں ڈاکٹرانی کرا رواں کہ انچیں من گونڈو ءِ ڈاکٹرے ما رواں مزنیں مردمے علاج کنائیناں۔ اے مین چیز ایش ایں گونڈ ما وت رواں ڈائریکٹ میڈیکل اسٹوراں دوا زوراں، سیلف میڈیکیشن کناں۔ اے لہتے پریکٹسز آں کہ ایشانی وجہ یک دومی یک مستریں چیزے کہ یک ڈوز، منا یک بیماری، منا 500 ایم جی ضرورت ہے، من وریں 250، یا کہ منا دوائی ڈاکٹر داتا کہ جی 5 روچا بوری، من وریں 2 روچا۔ اے لہتے انچیں پریکٹسز نا مئے ڈیلی لائف ءَ ہر فرد زانتکار یا نازانتکار یا اے پریکٹسز کنگ ءَ، گڑا ہمیشی وجہ ہم ایک تمام جراثیم و مائیکروبز آ ریزسٹ بوگنا، طاقتور بوگنا روچ پہ روچ۔ نوں ہمے شما بھی ایشرا دیما فارورڈ بکن ہمے میسج ءَ کہ مین چیزاں تھرو these پکچرزانی گوما، وائسزانی گوما، دگہ انچیں میسجانی گوما یا کہ شما انچو نیٹ ءَ چہ چارے انچیں پکچرز کہ مطلب عوام ءَ را چہ زیادہ چہ زیادہ آگاہی بہ بی سر۔ اے نودربرانی ہمے گوشگ ات کہ بازیں مردم استاں ڈاکٹر ءِ کرا نہ رواں، وتی علاج کنگ ءِ وت جہد ءَ کناں، وتی وڑا گولی وراں۔ و بازیں مردم اے وڑ ہم استاں کہ آ زوت وش بوگ ءِ واستہ یک گولی ءِ جاگہ دو گولی ہم ورنت۔ اے نودربراں گوشت کہ مھلوک اگاں اے وڑ زیادہ گولی بوا، آؤکیں وھدا اے مزنیں تاوانے دات کناں۔ عکسکش امجد مراد و بلال باروریا، سرفراز شاہ، گدروشہ پوائنٹ، تربت۔